زانتکاریں تجربہ کاریں مردم گونا بلے انچو شما زانے ما شما درو بیزاں وتی سیاہگا انگا نزوریں او توریں ما وتی منا سائے 4 کتاب نوشتا کتا یا دیگر کہ 1-2 کتاب نوشتا کتا یا یکی ہوتی عمر مزنی وحدی آئیے حیالو حسابا آئیے نوشتا کتا بلے نوشتا بلوچی نوشتا کنگا ما سرپد نہیں ما راست نہیں تیچک نہیں وہ اسی منگا ہوں ما تیار نہیں کہ ما تیچک نہیں نی گپ پیشیں آما مرتم کہ بلی کماشی بلے آگے کے ردی کے آئیے چے بھی آ باندھا لوٹی وجنام بھی آیو کے پترے چے گورا وڑا آ وتی ردی راست کنگا بیمنی وتی ردی راست کنگا نمگا بیائے نی ردی کے راست بھی ما بے یک سیاہگی واہند بیسا یک راجی یک سیاہگی ما یک سیاہگی یک کے کرے موتی راجا یک کے کت کنے نا موتی راج دا یک کے مبی دا ما بلوچ مبی تے میں یک سیاہگی مبی ما واتسرا گلے کہ ما 70 سال منی عمرے یکی وشی 80 سال منی عمرے یکی وشی 60 سال منی عمرے بلے گو اما چتو چے کے لفظ گالنگو کپ تو کپ اما بے رہ بندیاں گو ما ہیل کتا نی نلوٹے راست بے میں یعنی نلوٹے بلوچ بے میں یہ بات بجنے گپ پہ وہ شما درو سوہمی مرد میں ذاتکاری مرد میں وہ شما و بائدے یہ ابرا باہر بے مندے کہ شمیر میں کو شما یکی ردیاں یکی راست کنگے بیسا مارا تچکے رہا آرگے مارا وجنام کنگے مارا عزت شرف تاج سرا دے گے نی ماں آگا این امگا ہوں بیائیں برانس بگریں گوڑا ماں بزا ہما مردمے کے در روت نیلا برو بکپیت بلے راستیا نمنی تچکیا نمنی اسی نمنگ وجنامیے نے نامداریے نے دے متوار بند بچا ماں ہرچ مردم ہرچ یک گروہ بھی بیشر ایک راج بھی بیشر آیا چیزاں کے یک کنگ واسطہ یک کنا او ہما یک بیگ واسطہ آیا بازیں وتی دل تب واحش و میلاں چے سرگزگ لوٹی منی دل تب نریانی تب بھی تو گوڑا ما راجی یا یک تچکی یک تپاکی یا دست آرت نہ کنا ہما کینگا دست آرت کنا کہ من نہ کشتا الار نہیں وہ پرشیا کس وجنامی تاجا سراکت نہ کم ما بلی مازنے میں ریش اس پیتا بلے ہنچے ورنائی دیوان تو کا ہستا کہ میں درستانی استادی کرزنت منی دسبندی ہیں کہ وتی تچ کنگا وتی راست کنگا چپچا مبے نیما پاد میں کبرا لوں جانا نیما انگا راستی تچکیا نہ منوگر بے نہ آنمگا آئے گا تیار بے گوڑا ما چیئے واسطہ وطر بکشی ما پلا قومی ان گوڑا ما تچک بے گا راست نے ما اما کینے کے گرنچ میں بڑھنے ما ہمشے ٹیل ملانے روانے کسی میں نام گفت مکا اشیا پا مردم نام نہ کشی منی دسبندی گو سجمی دیوانے واجہ دوستنگو ماشما درو وتی منا بعض عمری میں ما بعض نوشتا کتا بلے راستی تالی اشیں کہ ما سیاہگ میں راست نہیں یک سیاہگی چچکے نو راستے مرگون نہیں اسی راست کنگا ما ڈاکٹر لاشاری صاحب کو ما دسبندی کتا منی سیاہگ ردی بے ما ہم بگریتے عبدالواحد وداری کے بے ما ہم سیاہگ ردیاں بگری او توریں محمد پہرئی سیاہگ ردی بے ما ہم بگریتے او آگا واجہ میرین آسکانی سیاہگی ردی بے ما ہم بگریتے نی اشیا ما شما آگا درو او بگوشین و ایراد بگرے کہ میں سیاہگی ردیاں مگر ما شر رہیں وڑا واجہ ما رادیں انگا وڑا ما تچکی و راستی و تچکی نمگا انگا آئے گا تیار نہیں تچکی و راستی و وتی جا گئیں من دسبندی ہیں او واجہ برات و دوستاں مارا کسا یعنی کہ ایر جنگی نے مارا کس وہ ہمیشہ میں وتی جند نامدار بھی وجنام بھی وہ آیو کے پدرش میں نامہ پا تچکی و راستی و راشون نامہ چے گری کہ شما وطر یک کو شما راستی زو تچکی زور تو مننے من امید ہے کہ شما یہ چیزا دیلا نیارت او ہمیں راستیا نیمگا قائد و وتی سیاہگا راست بیگا ایراد نگرت ہست و سلامت و وجنام باتے
مش بدرستن کستر برجن بلوچ چپیشن